بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا ربا، محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ یا صاحب العصر والزمان علیہ الصلوۃ والسلام، ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم یا مقلب القلوب والابصار، یا مدبر اللیل والنہار، یا محول الحول والاحوال، یا غیاث المستغیثین اغثنی، یا ارحم المساکین ارحمنی، یا ارحم المساکین ارحمنی، یا سریع الرضا، یا سریع الرضا، یا سریع الرضا۔ یا الہ العالمین، یا رب العالمین، میرے مولا، مجلس عزا کوں اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما، اپݨی بارگاہ اچ شرف قبولیت عطا فرما۔ میرے عزیز ذاکر اہل بیت زوار بلال حسین دی سعی و محنت، خرچ خراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ نال پتراں، بھراواں، بزرگاں، خاندان دے آباد و شاد فرما۔ زبان اچ اثر تاثیر عطا فرما، اس توں زیادہ عزت ترقی عطا فرما۔ جنہاں جنہاں بھائیاں، بزرگاں، رشتہ داران نے، سادات و مومنین نے معاونت کیتی ہے، جس قسم دا تعاون کیتے، مشن اچ حصہ گھدے، مالک انہاں دے رزق مال اچ، توفیقات اچ برکت عطا فرما۔ جتنا ہتھ تیری بارگاہ اچ بلند ہن، میں حقیر سمیت نیک مقاصد پورے فرما۔ حج و زیارات دی سعادت نصیب فرما۔ واجبات ادا کرݨ دی توفیق عطا فرما۔ اس بارگاہ کوں، سادات و مومنین دے گھراں کوں تا قیامت آباد فرما۔ پاک ذکر دا صدقہ، جتنا سادات و مومنین مومنات بیمار ہن، شفائے کلی عاجلہ عطا فرما۔ سید اسد نقوی لاہور والے بیمار ہن، مالک صحت عطا فرما۔ چاچا لݙے ہوئے دے گھر چ تکلیف ہے، مالک شفائے کلی عاجلہ عطا فرما۔ جتنا مومن مومنات بیمار ہن، ݙکھ دور فرما۔ جتنا مومن بے اولاد ہن، جھولیاں آباد فرما۔ تمام دعاواں کوں اپݨی بارگاہ اچ شرف قبولیت عطا فرما۔ ان اللہ علی کل شیء قدیر ہیں۔ میرے مولا، تیرے در دے سوالی ہیں۔ صدقہ پنج تن پاک علیہم السلام دا، اپݨی شان، اپݨی عظمت مطابق اساں حقیراں، فقیراں کوں خیرات عطا فرما۔ فاکفنا یا قاضی الحاجات، یا کافی المہمات، انک علی کل شیء قدیر۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، برحمتک یا ارحم الراحمین۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی حق دا ولی شیر جلی۔ صلوات ایسی پڑھو جیویں گھرانہ لائق صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سیت پور قل خوانی دا ختم ہے، اتھاں پہنچݨے تے وت خان گڑھ مجلس ہے۔ میرے عزیز آکھیا تساں پہلے حاضری ݙے کے چلے ونڄے۔ بھئی ہو سکدے تساں لیٹ تھی ونڄے، وت شرک۔ ہاں، بسم اللہ۔ سلامت رہو اللہ ماں۔ بس بانی دی حیثیت اچ ابتدائے مجلس۔ ہاں، تساں وی دعا فرمیسو۔ میں حقیر دی وی دعا ہے، مالک اس توں زیادہ عزتاں ترقیاں عطا فرماوے۔ ساݙے ٻال ہن، ساݙے پتر ہن، ساݙے عزیز ہن، بڑی عزت احترام کریندن۔ مولا دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ بھائی غلام عباس دی مالک زندگی دراز فرماوے۔ ساݙے ریاست دے ذاکراں نال بڑے پیار محبت کریندن۔ مولا نے بڑی عزت عطا فرمائی۔ مزید مالک ترقیاں عطا فرماوے۔ ہے اجازت میں ذکر پاک شروع کراں؟ بسم اللہ۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات پڑھو سیداں دی ذات تے کھلے دل نال۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین۔ پڑھو صلوات سائیاں دی ذات تے بلند آواز۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ والحسین شہید۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ بارض کربلا ݙکھیاں تے لٹیاں بھیݨیں دا ہکو بھرا۔ او میݙا کربلا دا غریب مولا، تیکوں کہیں تاں وسدا۔ ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ بسم اللہ، صدقے، صدقے، صدقے۔ او میݙا کربلا دا تسا مولا، تیکوں کہیں تاں وسدا ݙٹھا ہوسی، یا سلطان الصابرین۔ میں قربان تھی ونڄاں، میں لکھ واری صدقہ تھی ونڄاں۔ بڑی قبولیت آلی مجلس، سوہݨا استقبال کیتے ہوئے مصائب دا آغاز مجلس ہے۔ تیاری دے دو بند پڑھنا۔ زمانے دا دستور، بزرگاں دی یاد، پراݨا ویݨ۔ وسدے شہر دا میں آکھیا وسدے شہر دا کوئی واسی کرے چا بے وقت تیاری۔ اچھا، اوکوں ٹردا ݙیکھ کے کل ہمسائے ہٹکیندن وارو واری۔ بسم اللہ۔ حوصلے نال بسم اللہ۔ سید نہ روسو تاں ٻیا کون روسی؟ میں نوکر جو ہاں، میری ہزار مجال۔ وسدے شہر دا کوئی واسی کرے چا بے وقت تیاری، اوکوں ٹردا ݙیکھ کے کل ہمسائے ہٹکیندن وارو واری۔ ساکوں درد کیڑھا رویندا ہے، ݙینہہ لتھے ٹر پئی ہے وہ ویر زینب دا۔ رہی ہے ݙیہدی خلقت ساری توݨے اڄ دی رات۔ بسم اللہ۔ شالا وسدے۔ بسم اللہ۔ مولا عزتاں عطا فرماون۔ بسم اللہ۔ میں نوکر، میری ہزار مجال۔ جی بسم اللہ۔ بسم اللہ۔ ذوالقرنین سئیں، تہاݙے بابے دے درجات بلند ہوون۔ جتنا عزادار ٻیٹھے ہو، بانی مجلس سمیت تہاݙے میݙے جتنا مرحومین ہو ڳئن، مالک درجات بلند فرماون۔ اگر اجازت ݙیو، اڳلا ویݨ سݨوینداں۔ مسافر کربلا مدینے دے وسدے لوگاں دے مخاطب ہو کے، میرا مولا حسین علیہ السلام رو رو کے فرمیندے کھڑن، میں ول نہ آساں تہاݙے شہر دے وچ، جے آہدے ہو قسم چواؤ، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، او لکھویندے ہو، او لکھواؤ۔ ماتم عبادت ہئی، ہتھ پیارے نہ کریں۔ سید آہدے میکوں امام ہی نہیں وے سمجھدے، او میکوں سمجھ مجاور قبر نبی دا۔ وسدے رہو، وسدے رہو، بسم اللہ۔ او میکوں سمجھ مجاور او قبر نبی دا، ہک منت غریب تے لاؤ۔ میݙے پردہ دار پئے ٻاہر آندن، ہک لحظہ ٻاہر نہ۔ کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ۔ آخری ویݨ، مقصد حاضری ہے۔ مسافر شام بی بی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ میرا مولا ٹردے ہوئے جنت البقیع، ماں دی قبر تے آئن۔ اماں، مسافر ٻچڑے دا سلام ہووی۔ جیڑھا بندہ ہݨ تک نہیں رو سڳیا، ماتم دی دعوت پیا ݙینداں۔ نیتی ٻیٹھے ہو نماز، ہر اکھ دی عبادت ہوسی۔ ماں دی قبر کوں ہاں نال لا کے میرا امام دی آواز آندی، اماں تیݙا کرݨ سلام، اخیری آیاں، نالے آیاں کرݨ سوالے۔ سید آہدے میکوں معاف کریوں، تیݙیاں نونہاں دھیاں گھدی وینداں سفریں نالے۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، سید دی آواز آندی، اماں، ہک دھی بیمار وو ٹکائی وینداں، اوندا رکھسو آپ خیالے، توں ماں جو ہیں تیکوں ݙسݨ آیاں، میݙا وطن تے ولݨ۔ مولا عبادت قبول فرما۔ بسم اللہ۔ بسم اللہ۔